تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 207. در این برنامه هنرمندان علی تجویدی، جلیل شهناز، منصور صارمی و جهانگیر ملک شرکت دارند که قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 207 تک‌نوازان.